ڇا ٿو پڙهيو؟ اري اوهان ته سڄي زندگي ميتن سان ٺڳيون ڪيون. سلام مهاراج به مولوي کي ڏاڙهي بدل جا خواب به ڦرا گهرن. دعا ڪونه گهرئي قدم ڪونه ڏياري. اڙي ان مسڪين وينجاري هزارين پرين جو مسلمان ڪيو. او نماز هن پڙهائي ته ڪلما درود هڙ هن پڙهيا تون جهڙو گابو پويان هٿ ٻڌيو بيٺو آهين. تون چڱو مڙس ۽ ملو حرامي. گاريون وري اسان کي. ڏيکو ناحق ۽ ظلم ۽ جاهل قوم سان واسطو پئجي ويو. رسول فرمائي قرآن پڙهو انگريزي ۾ ماري ٻولي پڙهو. رسول اوئي بلال جي آمنه جا لال وٺي منهنجو رومال هن نياڻي جو پردو سنڀال. ڪافرن جي نياڻي گرفتار ٿي پئي اچي رسول چادر ڏني بلال هن نياڻي جي مٿي تان وٺي. سائين ڪافرن جي نياڻي آ رسول جي پاڪ چادر آ ڪافر جي نياڻي تي ڪيئن وجهان الله جي رسول جا لفظ آ جنهن رب جو حڪم آ ته حسنين جي اما خاتون جنت فاطمة الزهرا جو مٿو ڍڪل هجي انهي رب جو حڪم آ ته هن ڪافر نياڻي جو مٿو ڍڪل هجي جنهن محمد پاڪ ڪافر جي نياڻين جا مٿا ڍڪيا ان تي ڪلمي پڙهڻ واري ڊانس پئي ڪري. اسٽيج تي ڊانس پئي ڪري اسين سو سو جا نوٽ پيا ڏيون. جيڪو ثقافت ها ثقافت ها ها ثقافت ثقافت جي معنيٰ ڪي ڪٿي تهذيب ۽ ثقافت ٻه لفظ ڪير مون کي سمجهائي ته ڳالهه ختم. تهذيب ڇا آهي ثقافت ڇا؟ اهو مول صاحب ۽ تون مولوي ۽ تون نه ڳالهاء. اچي ته تهذيب ۽ ثقافت جي معنيٰ ئي ڪانه ڏي. مڃو ڇوڪري جي مٿي تي ٽوپيون ڪلهي ۾ اجرڪ ڇورا ۽ ڇوري ٻئي گڏ. ثقافت اها ئي آهي ته ڇوري ۽ ڇورا سنڌي ٽوپي رکي پوء روڊ تي نچ، ڇورن ۾ نهار ته ميزان سڀن جا اڀا. ڇا جي سنڌي ثقافت. اهڙي ثقافت کي پت خبر هي مون آهي منهنجي مون ته موڊ ئي خراب ڪري ڇڏيو. آئون الائي ڪيڏانهن پئي ويس. ڇڏ يار اچو هن ڳالهه تي. ها جڏهن رسول جو حڪم تڏهن پورو ٿيندو جڏهن رسول سان محبت هجي. محبت ٿي پئي ته فرمائش پوري ڪرڻ آسان ٿي پيو ۽ محبت تڏهن ٿيندي آهي جڏهن پريان شيء سهڻي هجي. تابعداري تڏهن ٿيندي جڏهن محبت هجي ۽ محبت تڏهن ٿيندي جڏهن پريان شيء سهڻي هجي ۽ رسول سهڻو آهي ته محبت جو حقدار آهي. محبت تڏهن ٿيندي آهي جڏهن پريان ڌن وٽ مال هجي. پوء محبت ٿيندي آ. مولوي عيسيٰ اچي مٽيو روڊ تان. ملا پيا وڃن. ٿوري دير کان پوء مولانا چوڪي مولانا خان اچي مٽيا گاڏي ۾. ٻي گاڏي ملندي پئي وڃي ته وري هن پاسان ٽيون همراهه ٿو ڀت ڀت ڪو هوندو. عالم بزرگ اچي ننڍڙا پٽڪا ٻڌي مٽيا ٽوڪ هڻي ڇڏي ته ملا آهن ڀت ڪو هوندو. ٿوري دير کان پوء انهي روڊ تان بچاڻي مٽيو. سائين اهو شاهه صاحب شاهپور رضوي وارو. اهو اچي مچيو، پتا به اچي مچيو، اڃا ٿورو اڳتي ادي اچي مچي، اڃا ٿورو اڳتي بلاول زرداري اچي مچيا، روڊ تان هي سڀ ماڻهو. هي تهجد گذار آهن، قرآن جا حافظ آهن، انهن کي دعا قنوت اچي ٿو. لا اهي خيرات ٿا ڪن، پڇو نه کڻائي ته قسم زندگي ۾ ڪڏهن ڪنهن مسجد کي سو روپيا ڏنو آ؟ سکيت ڇا آهي؟ نچو بيٺا. هو مولوي بچيا ته ٽوڪا هڻي ڇڏيان. هي اچي بچن ته سڀ نچو پيا جهڙا کدڙا. مسئلو ڇا آهي؟ مسئلو اهو آهي ته هنن وٽ پئسو آ، ملا بکيا آهن. پئسي کي سلام آ. اما عائشه ٿي فرمائي ته ڪائنات ۾ ڪو انسان ايترو سخي ڪونهي جيترو منهنجو گهر وارو محمد پاڪ سخي آهي. رسول لٽائي آ دولت. ٻڌي ڇڏيو. جي مال جو عاشق آهين ته رسول سخي آ، دولت رسول وٽ آهي. اڄ سعودي عرب جي حڪومت خزانا سون جا کولي ڪڍي ٿڪي پئي آ. احد جبل ته سڄو سون جو آ جيڪي کوٽ ئي ڪانه ٿي. ها احد جبل سونو ڇو ٿيو؟ جبرائيل آيو اسان جي نبي تي الله ٿي موڪليو آ، اي منهنجا محبوب تون اشارو ڪر احد جبل کي سونو بنائي ڇڏيان. رسول رڳو آڱر نڪي ٿي هي جبل. نه، رڳو رسول آڱر سڄي جبل احد کي رب سونو ڪري ڇڏيو. سعودي عرب وارن کان پڇ، چون ٿا کوٽيو ته ڪيڏانهن وڪڻو. جي اشاري تي جبل سونا ٿي ويا. يوسف کي ماين ڏٺيون ته آڱريون وڍي وڌئون. يوسف کي ماين ڏٺو ته ماين آڱرين کي وڍي وڌو. چنڊ جڏهن آڱر کي ڏٺو ته چنڊ خود چيرجي پيو. يوسف کي ڏسي ماين آڱريون وڍيون هيون. چنڊ رسول جي آڱر کي ڏسي خود پاڻ کي ماڻي ويٺو. هي محمد پاڪ آ. رسول الله صلي الله عليه وسلم. محبت مال ڪري نهين، محبت حسن جي ڪري ٿيندي آ، محبت رشتي جي ڪري ٿيندي آ. انڌو چٻو ڪارو ڏيڍو ڇورو آ، مان کڻي ان کي وٺي اڙي منهنجا پپنا اڙي منهنجا مٺو. مسئلو ڇا آهي؟ مسئلو يادن جو رت آ، جگر آ. ڪهڙو به انڌو ڪاڻو هجي، ماء کان پڇ، پيء کان پڇ، ڇو؟ هي رشتو آهي. ماء پيء کي اولاد پيارو آ، اولاد کي ماء پيء پيارو آ، ڀاء کي ڀاء پيارو آ، ڀاء کي ڀيڻ پياري آ، ڀيڻ کي ڀاء پيارو آ. ڇا آهي؟ رشتو آهي. يوم يفر المرء من اخيه و امه و ابيه و صاحبته قرآن فرمائي ٿو، اي رشتا قيامت ڏينهن هر ٽٽي ويندا، ڪوئي ڪسي ڪا نهين، نه پيء ڪم اچي، نه ماء ڪم اچي، ان جاء تي محمد مصطفيٰ جي زبان تي اعلان هوندو، منهنجي امت، منهنجي امت، منهنجي امت، منهنجا دوست هر رشتا ٽٽي ويندا، رسول جو رشتو ڪونه ٽٽندو. نعري.